ہن مونجھاں چار چودھار ساکوں۔ ہن مونجھاں چار چودھار ساکوں، اساں آپ مونجھے ساݙے ہاں مونجھے۔ ساݙا گھر مونجھا، ساݙا در مونجھا، ساݙے گھر دے سارے تھاں مونجھے۔ ساݙا ٻیٹ مونجھا، ساݙا مال مونجھا، ساݙے طوطے چڑیاں کاں مونجھے۔ تیݙے ملݨ دیاں طارق دعائیں منگدوں، جݙاں مل پوویں اساں تاں مونجھے۔ تیݙے ملݨ دیاں طارق دعائیں منگدوں، جݙاں مل پوویں اساں تاں مونجھے۔ اساں کینجھے سادہ لوک ہیسے، ہر ہک دے ہووݨ پئے ویندوں۔ اساں کینجھے سادہ لوک ہیسے، ہر ہک دے ہووݨ پئے ویندوں۔ اساں پکھیاں وانگوں ݙیکھ کوئی شے، بس لاوݨ لووݨ پئے ویندوں۔ اساں اپݨے ݙکھڑے چھوڑ کرئیں، ݙکھ ٻئے دے رووݨ پئے ویندوں۔ جیڑھا ہتھ ݙے اشتر نئیں ملدا، اوندے پیریں پووݨ پئے۔ جیڑھا ہتھ ݙے اشتر نئیں ملدا، اوندے پیریں پووݨ پئے ویندوں۔ تیݙی جھوک تے تیݙے ٻیریں دے، میں ٻیر ہلاوݨ آئی ودی آں۔ جیڑھے رہ ڳئے ہن اوہے بوچھݨ دے، میں پاند گندھاوݨ آئی ودی آں۔ انہاں لال کنواریں لائیاں دے، میں ڳاوݨ ڳاوݨ آئی ودی آں۔ میں آصف رت پݨیال دی ہاں، تیݙے پیر پساوݨ آئی ودی آں۔ میں آصف رت پݨیال دی ہاں، تیݙے پیر پساوݨ آئی۔ توں نئیں ول آیا واٹ ساݙی، تیݙی مونجھ وی آوݨ چھوڑ ݙتے۔ تیں نئیں الوایا نال ساݙے، ہر کہیں الواوݨ چھوڑ ݙتے۔ کاں کندھ تے کرکݨ ٻی ڳالھ اے، کاں جھاتی پاوݨ چھوڑ ݙتے۔ تیݙا ناں گھن کے مختیار میکوں، ہر شخص کھڑاوݨ چھوڑ ݙتے۔ مختیار دستی سئیں، مختیار دستی صدر دین دا شاعر ہے، بہت کمال شاعر ہے۔ ہاں، طارق صاحب دی وفات دے بعد ݙوہڑا لکھیا۔ بہت خوبصورت ݙوہڑا ہے۔ کل گزریا میں، کل گزریا میں تیݙے ٻیٹ کنوں، ہر شے نمراش نظردی ہئی۔ سک تیݙی کڑک جیں کانے کوں، تھیندی نہ برداشت نظردی۔ نہ مال دے چݨکے وڄدے ہن، نہ کہاں خوش باش نظردی ہئی۔ سر دھوڑ اچ لاݨے لوئی پئے ہن، ہر لئی ہک لاش نظردی۔ ہک ٻیٹ دا ٻیا ولا سیف اللہ آصف لکھے، او میں اوں جیڑھے پڑھیا تے۔ تیݙی جھوک ہے، جھوک دیاں ڳالھیں ہن، ہر ڳالھ کوں پیار کریندوں۔ تیݙے کانبیں کانے کاہیں کوں، تیݙے مال کوں پیار کریندوں۔ کہیں ماݨکی موری چنوری کوں، کہیں چال کوں پیار کریندوں۔ ہے ٻیٹ تیݙا لڄپال آصف، لڄپال کوں پیار کریندوں۔ اے ٻیٹ تیݙا لڄپال آصف، لڄپال کوں پیار کریں۔ مرشد دی غزل ہے۔